عمران دے سگنیچر نال اگر ابوبکر دی قمیض دی قیمت 15 کروڑ لڳ سڳدی ہے تاں وت اے 2010 اچ میݙے ݙاݙے عمران دا تھلے تے جلسہ کروایا ہئی۔ عمران پورے 10 منٹ پکھا ہتھ اچ کر کے ٻیٹھا رہیا ہئی۔ او پکھا ہی وت چنڳے بھلے ساکوں پیسے ݙے سڳدے۔ جیڑھے بھرا گھنݨا ہووے تاں میں گارنٹی ݙیساں اوکا پکھا جینا جاڳدے۔ قطرہ کہیں پاسوں تروپ ہی نیس ہلا ہویا۔ اگر کہیں بھرا گھنݨا ہووے تاں میں نال رابطہ کرو، مناسب قیمت تے ݙیساں۔ مزیرو، اساں ایہو کہاں دیانے ہاں، اے واپڈے آلیاں کولوں بجلی منگدے ہاں تے اللہ کول بارش چا نہ منگدے، بارش تھی پووے ہا تاں واپڈے آلیاں دیاں جیجڑیاں دی لوڑ ہی نہ پووے ہا، چنڳی بھلی ٹھڈ تھی پووے ہا۔ بارش ہی اللہ تاں ݙینے جو کوئی مخلوق دے کم سدھے ہون تاں، اتھے اساں اللہ واسطے کہیں کوں ٹکر دا بھورا ݙے کے راضی کونا۔ سمجھ انہاں دی نہیں آندی جیڑھے رستاں تے بارش واسطے پاݨی ونڈیندے کھلون، پتہ نہیں دعاواں انہاں دیاں وی قبول نین پئیاں تھیندیاں۔ مزیرو، اڄ کل آلے گنجاں توں بچ کے رہوائے، پہلے دور اچ سر توں گنجے ڄݨے کوں نیک لائق تے شریف سمجھا ویندا ہئی، لیکن اڄ دے دور اچ گنجا ڄݨا سمجھو شیطان دا چاچا ہے۔ گنجے حضرات محسوس ہی نہ کرائے، اللہ تہاݙی حجاتی کرے، کݙاہیں ازما گھنائے۔ اڄ کل دے گنجے بندے اچ بدمعاشی، کنجوسی تے مفاد پرستی گھٹ گھٹ کے بھری ہوئی ہوسنے۔ دعا ہے اللہ پاک ݙوپہریں لیکن دشمن دا یاما پنچر نہ کرے، یقین کرو نہ بندہ یاما سٹ کے ونڄ سڳدے تے نہ کہیں جاہ تے پنچر آلا لبھدے۔ اگر خدا نہ خواستہ کہیں بھرا دا سویرے 1 توں 3 دے درمیان یاما پنچر تھی ویندے تاں چپ کر کے کہیں چونڈ ڳوٹھ ہی ٻہہ تھیو۔ اس گرمی ݙوپہریں لے پنچراں آلا تاں بعد دی ڳالھ ہے، تہاکوں ٻاہر کتا ہی نہ لبھسی۔ سارے بھراواں توں گزارش ہے، گرمیاں ٻہوں زیادہ ہن، مارو مار ٹیٹ کے کھاؤ، پکوڑا سموسہ توں پرہیز کرو، گرمیاں چاہ ہی خراب کریندی ہے۔ گھر اچ چاہ دی پیالی نہ بݨاؤ، کوئی سنگی ساتھی چاہ کݨ آہدا ہے تاں خیر ہے، اس کول کونی مسئلہ، پیو چا۔ اگر کہیں بھرا دا گرمی توں ہاں سوڑا تھیوے یا وت کوئی معدے اچ گڑبڑ ہووے تاں پہلے نمبر تے او فوری طور تے سالن دا بائیکاٹ کر ݙیوے تے وس لڳدا ݙینہہ دا ٹکر لسی نال تے رات دا ورف نال کھاوے۔ اگر وت وی گرمائش نہ مکوس تاں وت اللہ کول بارش منگے، اصل گرمی ٻہوں زیادہ ہے۔ مزیرو، میں اڳے خالی سݨدا ہوندا ہم کہ خدا بکھے بندے کوں دل وݙا ݙینے، بھلا ہݨ آݨ پک تھیم واقعی بکھے بندے دا دل دریا ہونے۔ بکھے بندے دا حوصلہ تے برداشت رڄے ہوئے دی نسبت کئی گنا زیادہ ہونی ہے۔ یقین کرو، بکھا بندہ وس لڳدا پیسے پالے پاسوں کہیں نال گندی نہ کریسی۔ تے امیر بھاویں گھر پیسے دے بکسے کیوں نہ بھرے پئے ہونے، اس دے ہتھوں کݙاہیں غریب بندے کوں پنجاں آلا ہی نہ ݙینے ݙیکھسو۔